Bienvenue à votre TD de physique 1 mécanique du point matériel. Dans cette vidéo, on va voir la cinquième série liée à le travail et énergie. حلينا l'exercice 1, قرانا l'exercice 2. Bon, l'exercice 2, نقراو l'exercice ensemble كالعادة. Un mobile de masse M se déplace sur le trajet représenté sur la figure ci-dessus. Donc la figure هاي هوني عندنا trajectoire demi-circulaire وعندنا trajectoire on dirait un pente ou un plan incliné avec un angle alpha. Le déplacement من A, M, B, C. نقراو l'exercice encore. عندنا à l'instant t égale à 0 secondes. Il est placé, يعني le mobile, placé sans vitesse initiale sur le point A. يعني في le point A, placé le mobile نتاعنا sans vitesse initiale. C'est-à-dire que V au point A égale à 0 ou l'angle VA égale à 0. On suppose que le parcours AB est sans frottement. يعني le parcours من A jusqu'à B هذا راه ما كانش الاحتكاك. Et pour BC اللي هو le plan هذا incliné avec un angle alpha, il existe une force de frottement et constante en plus ثابتة F égale à 0,25 N. N هذه هي la force de réaction du plan ou la force de contact. هذه la relation شفنا واحدة زيها في le cours. Relation ما بين la force de frottement ou la force de réaction du plan. وهذا le coefficient سميناه le coefficient de frottement معامل الاحتكاك. في le cas de l'exercice هذا égale 0,25. Là on a deux questions. Premièrement, donnez l'expression de la vitesse Vm au point M. الجالي عبارة السرعة في النقطة M. Deuxièmement, quelle est la distance X dans laquelle la particule s'arrête sur la piste BC? Donc, عندنا la piste نتاعنا ولا le parcours BC. La particule démarre من le point A sans vitesse initiale بدون سرعة ابتدائية jusqu'à le point B. في le point B ولات عندها une vitesse يعني اكتسبت سرعة حد ديماري بها في لو بلان هذا اللي هو ان بلان مايل بزاوية الفا ديماري جيسكا حتى توصل سيرتان مومون تتوقف. كي تتوقف طلب مني نلقالو لا ديستانس اكس parcourue par ce mobile. Donc لهنا pour les applications numériques عطاني لو rayon R égale à 2 mètres وعطاني alpha هي P sur 4 يعني 45 درجة 45 degrés. On commence maintenant. Encore l'exercice نتاعنا باش نهزو les données. Donc عندنا لهنا pour le parcours AB. Le parcours AB لونسينا la particule ou le mobile sans vitesse initiale يعني VA égale à 0. هذه أول دوني جبدناه من l'exercice. En plus قال لي في le parcours AB le rayon تاعو هو 2 mètres et n'existe pas les frottements, c'est-à-dire que F égale à 0. Voilà, VA égale à 0, R 2 mètres, F égale à 0. هذا pour le parcours AB. Pour le parcours BC قال لي راهو incliné avec un angle alpha اللي هي 45 degrés. En plus قال لي كاين frottement F égale à 0,25 N. Voilà. Donc premièrement, donnez l'expression de la vitesse V au point M. L'expression de la vitesse V au point M. نشيماتيزيو ولا نتراسيو لو شيما تاعنا عندنا trajectoire شبه دائري. Donc لهنا جزء من دائرة bien sûr. Donc لهنا لي دوني عندنا A, le point A, le point M, le point B, عندنا le centre O, bien sûr هذا le rayon R. Donc la particule راهي se trouve dans le point M avec un rayon R. Donc et angle θ. Donc هذه هي le schéma تاعنا. Donc تراسيناها sur le tableau parce que نحتاجوها باش نلقى l'expression تاع la vitesse في le point M. راح نutiliser le principe de la conservation de l'énergie cinétique ما بين A و M.
on applique le principe de la conservation de l'énergie cinétique entre le point A et le point M. يعني حنابليكي تيوريم d'énergie cinétique. نظرية الطاقة الحركية. نظرية الطاقة الحركية وش تقول؟ التغير في الطاقة الحركية بين الموضعين A و M يساوي مجموع أعمال القوى. La différence ou la variation dans l'énergie cinétique entre les positions A et M égale la somme des travaux de ces forces appliquées à ce mobile. Donc, EC M ناقص EC A يساوي la somme des travaux de ces forces. EC M ناقص EC A toujours ندير final ناقص الانيسيال. خي ديمارات من A jusqu'à M ندير EC عند الام ناقص EC عند الA. Voilà. Donc باش نعرف les travaux des forces هادو لازم نجبد les forces. يعني c'est-à-dire لازمتلي نمثلهم في الشيما تاعنا les forces agissant sur le mobile dans le point M. Toujours عندنا la force de poids ou bien la force de pesanteur قوة الثقل V et عندنا la force de réaction du plan N. Voilà, dirigé vers le centre du trajectoire ou le centre du cercle. La force de frottement fait le parcours AB n'existe pas, F égale à 0. Donc, on a juste deux forces, P ou N. Donc, نكتب لهنا WP plus WN. Voilà. Donc, sachant que WP جبدنا لا رولاسيون تاعها من لوغور وقلنا عامل قوة الثقل يساوي MGH. إذا كان عامل قوة الثقل محرك راهي تكون بوزيتيف، إذا كان معيق راهي تكون نيجاتيف. حكينا فيها ولا نقدروا نجبدوها A0 يعني نستعملوا لا رولاسيون تاع لو ترافاي إليمونتير. Pour WN toujours قلنا N هي la force normale de la réaction du plan est toujours perpendiculaire à la trajectoire. دائما تكون عمودية على مسار الحركة ولهذا عملها دائما معدوم. Pour l'énergie cinétique نعرفوا بلي عبارة الطاقة الحركية EC c'est créé sous cette forme 1 demi mv carré. Donc في le cas هذا عندنا 1 demi mv m carré 1 demi mv a carré mgh 0. Donc remplacer l'expression هذه sous cette forme. Bon, sachant que VA déjà la particule se lance sans vitesse initiale VA égale à 0 donc l'expression elle est 0. Donc تبقى لي 1 demi mv m carré égale à mgh. نريح الام مع الام ندي 2 à l'autre côté نتحصل على العبارة هذه vm carré égale à 2gh. h c'est quoi? C'est la hauteur. ارتفاع. الارتفاع تاع النقطة M. هنا ارتفاع تاع la particule في le point M par rapport à quoi؟ بالنسبة لو point de départ اللي هي A يعني هذه هي H. Voilà. باش نلقى H حنutiliser le schéma. H عندنا sinus θ égale à H sur R اللي هو le rayon. Alors H égale à R sinus θ. Remplacer H là et نحي الكاري de la racine et on obtient finalement l'expression de la vitesse au point M et ce qui s'écrit sous cette forme la racine de JS sinus θ. G هي الجاذبية R هي نصف القطر دائما يبقاو ثابتين خلال المسار. شو اللي تتبدل غير θ. لو ديبلاسمون تاع لو موبيل من A jusqu'à B تتبدل غير θ. يعني نقدر نيتيليزي لا رولاسيون هذه باش نلقى لا فيتيس في تاع لا بارتيكول في نيمبورت كال بوزيسيون في اي موضع مهم ما بين الA والB نقدر نلقى لا فيتيس. باغ اكزومبل في لو بوين A θ ايكال ا 0 كي نقول سينيس 0 0 0 في 2 جي ار 0 دونك لا فيتيس في لو بوين A تخرج لي 0 دونك صحيحه. Voilà. Par exemple, le point B, θ نعرف بلي راهي في le point B راهي 90 درجة. Sinus P sur 2 c'est 1 fois 2 JR donc نقدر نلقى la vitesse في le point B. وهذه دوك نهزها دوكا كوم ان remarque.
la vitesse au point B est donnée par. Donc, qui m'a donné sinus P sur 2 rahi 1. Donc, il suffit d'écrire ça. Maintenant, on a fini la première question. On passe maintenant à la deuxième question. Quelle est la distance x dans laquelle la particule s'arrête sur la piste B-suivante? Encore le schéma Tana. Voilà, on a le schéma qui se démarre à partir du point B vers C. هذا عبارة عن un plan incliné avec un angle alpha, يعني مستوي مائل بزاوية alpha. عندنا la particule تاعنا le sens de mouvement تاعها رايح بلو سونس هذا، يعني من B نحو C. حنايا دركا على بالنا بلي لا بارتيكيل راهي ديماريت من لو بوين B avec une vitesse VB égale à la racine de JR sinus P sur 2 اللي قلنا هي 1. donc c'est la racine de JR. لا فيتاس هذه تمشي تناقص حتى تنعدم ويتوقف المتحرك تاعنا في نقطة ما. هذه النقطة حنسميوها من عندنا حنا E. ونقول on suppose que le mobile s'arrête au point E. يعني في le point E la vitesse est nulle. On suppose que le mobile s'arrête au point E qui existe là. Voilà. موجود على ارتفاع h. Voilà. donc la distance هذه BE اللي توقف عندها المتحرك نتاعنا هي x. donc هذه BE هي x. voilà. encore les données تاع l'exercice parce que نحتاجوهم. alpha 45 degrés, r 2 mètres, f 0,25 n. donc باش نلقى لا vitesse باش نلقى la distance x هذه حنابليكي la même chose le théorème de l'énergie cinétique ولا نقول le principe de la conservation de l'énergie cinétique ما بين B وال E. يعني ندير le théorème de l'énergie cinétique ما بين B et E ونكتب delta EC égale à la somme des travaux des forces F. c'est-à-dire EC عند النقطة E ناقص EC عند النقطة B égale مجموع أعمال القوى. باش نعرف les forces appliquant à notre particule ولا notre mobile نروح نمثلها. toujours عندي la force de pesanteur P. عندي la force de réaction du plan N. عندي la force de frottement X جهة الحركة F. وما ننساش بلي ليتيد نتاعنا ديما راني نديرها في ان روبير. الروبير تاعنا اللي حنشوازيوه لنا سي ان روبير كارتيزيان او اكس او ايغريك باش نعتبرهم على اساس محاور للحركه. عندنا باغ اكزومبل هذا نديرو او اكس ولا اكس بريم، وهذا اللاكس نديرو او ايغريك ولا ايغريك بريم. الوغ واش ندير لهنا؟ ندير دبليو بي بليس دبليو اف بليس دبليو ان. فوالا بي ان اف. on peut remplacer العبارة تاع او سي par l'expression تاعها. عندنا نصف ام في او كاري نصف ام في بي كاري دبليو بي دبليو ان دبليو اف. pour VE, قلنا VE est nul, donc l'expression هذه نريحها بالزيرو. deuxième remarque, W1 toujours est nul. voilà, donc تبقى لي غير هذه égale à WP plus WF. هذه l'expression نسميها l'expression étoile. واش ندير دركا؟ نروح نجبد عبارة تاع WP ونجبد العبارة تاع WF و VB عندي العبارة تاعها remplacer في l'expression générale هذه étoile نجبد l'expression تاع x ونكالكيليها. هذو هما لي زيتاب اللي حنديرهم دركا. en général عندنا القانون اللي شفناه في لو كور وشفناه في لو تي دي وشفناه في لاشين تاع يوتيوب، شفناه في لا بروميير فيديو ليكزرسيس 1 تاع نفس السيري travail énergie. قلنا عمل القوة بصفة عامة يساوي
l'intégrale du produit scalaire ما بين la force F ou le déplacement élémentaire dl. احنا la force F عندها لي كومبوزونت نتاعها في Fx و Fy، و dl aussi عندها لي كومبوزونت نتاعها اللي هما dx dl. كي نديرو برودوي سكالير نتحصل على لا فورميل هذه Fx dx Fy dy. alors باش نلقى WP ونلقى WF لازمتلي نجبد لي كومبوزونت نتاعهم، نجبد ال PX وال PY ونجبد FX وال FY. بون بوغ F تلاحظوا بلي عندي فرد كومبوزونت مع لاكس X، عندنا غير FX واحدة، FY n'existe pas. en plus pour P عندنا PX PY. دونك باش نديرهم لازم ندير بروجيكسيون دو P على l'axe OX و على l'axe OY sous cette forme avec هادو les angles sont alpha. donc la projection de P على l'axe OY تمثلي PY و la projection de P sur l'axe OX يمثلي PX. voilà. دونك نكتبو شي اللي لقيناه دركا. encore نحط لي دوني باسكو نحتاجهم. نبدا مع WP و WF. دونك كي نابليكي القانون هذا عندي WP يساوي P سكالير DL، WF يقال F سكالير DL. يعني لهنا P كي نجي نكتبها سو سيت فورم نكتب PX PY وهنا Fx Fy كيما قلت قبيل. دونك واش ندير دركا حنجبد لي كومبوزونت دو P et les composants de F كيما درنا aussi d'après le schéma. عندنا الشيما اونكور تاعنا لهنا. عندنا نبدا بالدي ال. دي ال قلنا عنده دي اكس و دي اي. ها هو لو ديبلاسمون تاعنا. تلاحظوا بلي لو ديبلاسمون دي ال راهم على لاكس او اكس بعد، يعني كاينه دي اكس بصح دي اي ما كانش. فوالا دي ال هي دي اكس زيرو، بي عندنا هي بي اكس و بي اي. نجبدوهم دركا. بالنسبه لبي اكس هي عكس جهة إكس، يعني حتخرج لي الناقص، حتى البي إجراك عكس جهة الإجراك حتخرج لي الناقص. بي إكس وش يساوي؟ يساوي بي سينيس ألفا، بي سينيس ألفا يعني أم جي سينيس ألفا. بي إجراك وش يساوي؟ بي كوس ألفا يعني أم جي كوس ألفا. الناقص حكينا فيها. دوك الأف، الاف كي نسقطو على لاكس او اكس يمثلي ناقص اف، كي نسقطو على لاكس او يغريك زيرو. فوالا يعني دركا واش ندير لو برودوي سكالير ما بين بي و دي ال، سيتادير برودوي سكالير ما بين هذه مع هذه وهذه مع هذه. هذه تروح بالزيرو باسكو دي ايغريك سي زيرو. لا ميم شوز لهنا حنديرو برودوي سكالير ما بين اف و دي ال، هذه في دي اكس زايد زيرو في الزيرو، دونك هذه تروح بالزيرو. اون اكري سا لا WP ايغال ناقص الانتيغرال تاع ناقص ام جي سينيس الفا دي اكس، ناقص ام جي سينيس الفا دي اكس. كي نكامل حنكامل دي اكس تعطيني اكس اللي هي هذه. على خاطر التكامل راح نديرو من بي جيسكا او، مسافة دي اكس هي مسافة من بي جيسكا او، تسمى حتعطيني اكس. دونك اون ايكري ام جي سينيس الفا اكس. بور دبليو اف حنديرو برودوي سكالير ما بين اف دي ال، قلنا معناتها ناقص اف دي اكس، تكامل تاع ناقص اف دي اكس، تكامل تاع ناقص اف دي اكس. كي نكامل دي اكس تعطيني حتى هي اكس، على خاطر التكامل تاع المسافة اكس من بي جيسكا او حيمدلي اكس ناقص اف لي اكس، مع العلم انه اف عطاها لي الاكزرسيس
هي 0.25 n. Remplacez f par 0.25 n. Bon, l'équation العامة والجينيرال حنا سميناها إيتوال. l'équation هذه حنسميها A على خاطر WP شي اللي لقيناه هنا نروح نرومبلاسيه له. WF aussi شي اللي لقيناه لهنا نروح نرومبلاسيه له. مي لازمت لي نلقى الساع N اللي هي قوة رد الفعل قبل ما نرومبلاسي. والVB ديجا جبدناها وقلنا VB هي لا راسين دو جي ار في واحد سينيس P sur 2 c'est 1. Donc, pour n maintenant, باش نلقى n هذه l'équation هنسميها 2 هنرمبلاسيها في l'étoile. باش نلقى n هذه لازمتلي ندير la projection sur l'axe OY. كي ندير اسقاط في l'axe OY واش نلقى n يساوي ناقص PY. يعني ندير projection sur l'axe OY نلقى n يساوي ناقص PY. بعد ما نحينا الأشعة تخرج لي لهنا الناقص. PY هي ناقص mg cos ألفا. الناقص تروح مع الناقص تخرج لي n هي mg cos ألفا. دونك n هذه حنرومبلاسيها بالmg cos ألفا باش نلقى عبارة عمل الاحتكاك. دونك WF يساوي ناقص 0.25 mg cos alpha في x. هذه l'équation نسميها 3. On remplace les équations 1, 2, 3 في l'équation générale اللي هي étoile. دونك نعوض شو اللي لقيناه n demi m v carré. هذه v carré تروح لها راسين. فوالا عندي w اللي بي عمل قوة الثقل هو ناقص mg سينيس ألفا x ناقص mg سينيس ألفا x. والW عامل قوة الاحتكاك هو ناقص 0.25 mg cos ألفا x. دونك واش ندير دركا نريح الام مع الام نريح الجي والسي تروح سنين مع سنين والناقص مع الناقص مع الناقص نتحصل على العبارة هذه. والسينيس بي على 2 هي 1. دونك تبقى لي هنا ار هذه راحت تبقى لي سينيس ألفا إكس هذه راح تبقى لي 0.25 كوسينيس ألفا إكس. حنا نسحقو إكس نخرجها كعامل مشترك وندي هذه على لوتر كوتي ونلقى ليكسبريسيون فينال تاع لا ديستونس إكس إيكالا إر على لو تيرم هذا. دونك متبانش دوك نطلعها. بون فوالا عندنا x égale à r sur sinus alpha plus 0.25 cosinus alpha. هو قال لي كالكيلي لا ديستانس يعني احسب المسافة x. يعني لازمت لي ندير تطبيق عددي ابليكاسيون نيميريك. r عطاري الاكزرسيس هي 2 متر يعني زوج والالفا هي 45 درجة. دونك ندير ابليكاسيون نيميريك بالكالكيلاتريس نلقى x هي 2.26 متر. Bon, j'espère que le vidéo est clair pour vous. Merci pour votre attention et bonnes vacances. Allez.